izlemetin zedeyi bir sala istu pensal dina şanu ekoli de yek şu an emkarın beşin listekvok listekvaneki vak derhenereki vak niviskareki ve gel veya vak emkarın beşin çekereki daman de yok editöreki şey tevdegara o iro neteni emkarın beşin bakur ve demir ve Almanya'ya o zaman demir de karu barin hüneriye nav neteveye beşin. Hatta en ekibe iki ve yarın beşin de karu barin bir devleti neki te pek dine de ve zemine hani de elbet brastiyiz çağ beşin gelek karin Umruf Karibok veje peşengi o nasnameyi yani kodi politika ve taybet de çi miskare kode çi de şanoyde artık karen bağlı ki pratis karen bejim bu akka kare kode var kode işte serkef diye artık sert gavi peşemeye bu ve ki bisa kıyrati Allah kahretsin. Eğer İlker Hatun, Malatya Hava. O, az dona per hatun merdini, neki hatun amına merdini direde zahmet şey bu. Bu ev zahmeti hep devam eder. Doğru mu? Kargeye ki çeker, kargeye ki servislik vaniye. Demek ki direde belki 8-4 saat az duvarı istikvaniye de ji kargah çevirken istikvana dediğim bu cervandının istikvaniye ji. Dikin doji me kargah ki çekir, tabi şagirdin çeto. O benim şuaz ki yapışkıdım. Hem böyle habata da istikvana ve hem ji. Evin ku şanname atıfıydım. Ben ki şanuname tıştık bu hayır bu ne vaki roman ne vaki çirok ne vaki helbest her car mayın kandın ve kandakar yan bawa ki taybeti misal şanu balawan hebin dema balawan hebin şanuname tıkıyın yan ji lizanınge ki embejin Spartak eki dedin Mamut Eyvan ve çağrı destinin o duhuinin o servan şanunameyan kurdubin de Kurdistan'ı ve Tayveti yani o çanda şanunusiye çanda şanuname kandili arası dıştaki pırnuye gelek şanuname hene gelek şanunusçi hene o arası nayin naskırınci o berdiçav nabın ne vek Avrupa'ya, jiberk Avrupa, la Avrupa rastî şanunuz veki çava bejim, çava romanunuz, tîroknuz, helbestkar, jibovan çalaki çeydikin, o tevli fuara dibin, fuaren kteva dibin, yancı tevli çalakiyen fandini dibin, şanunuz şi, yani ve şanfane, jibo şanunuz anji. Çalakî nuha çeydikin de veki niviskar ten binaf kirin le veki mi gol Kurdistan'a ev çan Türk dıştaki nuye le Türkiye ji dikarın veya bir vejim gelek şanlı nusane le veki niviskar nayen binaf kirin jberku sedeme gidince heye praniya şanlı nus şanlı nusan de hemen demede bavayi ki pratik kare şanlı ji derhineri diken, istikbani diken, çekeri diken, sevrineri diken. Jloma ji ev vare edebiyatı, yani edebiyata şanuyi berbicav nabe. İşte ki berbicav dibe şanuya kulser sahne. Te temaşa kirin. Ez bu kaji, nizki belki deh zana zeydettir ki hev dedin ki mesela şanumusi derke ve peş. Bu jber veji hevdudun ki karın cuda ser şanlısı çeyip kim, kargaha çeyip kim,
و شانسیا کردی حل دیدم که لاوروپا جیبر بچه با چیزم گلک تیش تنه کواز حوجه قال بکن قال نکن بناوی یورو درام سازیه که وک مینک و یورو درام لسر ورگیرا درامای کارد که و ده همه بیجه نیزی که سی زمان انده کمیسیون انوان هنه و هر کمیسیون زمانه که زمان کی جان زمان ده دو زمانه ده ده هل بجارتنا چید که ساله جاله کی یعنی دو ساله جاله کی سه هب شانونامه هل بجیر و بیوگرافیا وان نویس کاران و سینوپسیسا وان شانونامه هم ورد گرمی سر انگلیزی و دشینه نوانده یورو درامه ده که کمیسیون دنجی هایا وان جوان تکستان هبن ده که بکاربن ورد گرمی سر زمانه فار وقت میناک یعنی اگر کمیسیون کردی سه استیک هم جیره و بشینه یورو دراما نمتی بی یورو دراما نمتی بی هر سال باجاره که اروپا کنفرانس کی چه دیگه بریا وی کنفرانس کوردیناتور هر کمیسیون کی داناسینا وان تکستان بگر اگر امبیجن کمیسیون زمان روسی یک تکست کی کردی به عجبینه بیجه از تفاظی به تکسی ورگر مثال روسی و دست به خباته دکن و ورگر دبینن پشتی فون دبینن و اگر ورگر خلاص ببه ایجا او دکن سینوپسیسا و شانونامه و بیوگرافیا و شانونوسی دشینن همو دراماتورگین کل روسیای دشین دا کو او شانونامه پتانسیل کرد و دکن دا کو شانونامه بسانه کرد یعنی دشینن همو وشانخانه این کل روسیه سر وشانگریه شانوی خبرتن دا کو او شانونامه بلا بیچاب کرد و وی هاوی نادر از زمان هنده برگرین درامایی چه دکن و تکنیه که خود چه دکن ایجا مجی بریا دو سی سالا کمیسیون کردی آفا کرد و چطو جی در ناف کمیسیون نیشو کرد دوی هاوی هم هاوی دیدن که شانونسی کردی جی تکیلی که خود چه که به زمان دن را، به بلاد دن را، به شانو گهیم دن را کار اکی بوها یه هر بوها یعنی گلک میناکی نوساه نه که از پیم جون دبیم و هاوی دیدن که شانونسی کردی در اروپا جی، در امریکا جی شپاره ریت ببینه دوی هاوی به گوتنی درش کرد سپاسی آوه دکن کن هات میرو براستی اما یعنی او چند شانوی کاری که پر زحمت که تو آوا بکی و بری نهان گماسی همه یه تماشبان انتونه نه لی بری بریا 15 سالا 20 سالا 25 سالا براستی پر زحمت بود لی یک کس جباتا یک تماشبان جباتا ما سکین خود تشکشت کرد اینجا هیچا مثلا او که چی بو بطل کرنه درکه مگو نه همجه هم بطل کن یعنی چواکو هم نسکه که دلیزن تماشبان هیک تماشبان تیم دلیزن سر شانوی هم گاوه داخلن جی چند کس بلابه فرق ناکه وی هم صحبته که بکن جبر کو او یک کس بیره دوه دو کس دوه پینج کس دوه شش کس تماشبان جیو ساش باره کرده به دمیره و یعنی براستی هم البته با تو بیجه بیکی صحبت بیجن بری هر تشتی مثل مجارک تایبت هم یعنی دناف ادبیاتی دم هر چی قص ام بیجن مثلا لگور رومانی لگور تشتکی البستی هم مکیدن شانو نادو دنگه لی وقت تکیه خواندوان و نویسکار نینه یا بهتر امپیشن به لیستنه به صحنه و به وقت امپیشن چالکیه که کار به لیستکوان و تماشوان کار به بگه باهر لو ما در زمینه که دروی سرماسی یعنی کار میرزایی رو که او بخواه دکه راستی جی نکو نبرز میاد بیم یک جوان کارو خبرتی کو از دلی خود بچینیم
ez veya Brasiska vahir. Bu mesela gelek cara gelek işte bejim de niviskar yejde duvak yejde. Ev kare hani eğer bu grof bu kare ve bile bine re o bümün gelek yani işte her çıka reyek taybet be serencamek dinici be İroten'e mesela mı bejim bu numune her bu katına belki bu edit be an nizam be de sana bak hafızaya ki şanı ve kurdi ya bakur binabe jerzemin unzar be jerzemin yani ceku bineyi avahiya de yani bu bodrumeki ji mirot karbeje şanı ve kurdi hiji nizam bu karbeje sadece jerzemin anda hatta jerzemin anji peyden hakkı yani iro mesela bak hem bejim be sedan ciu mekan heyeli etiş belki bu şanoy bak dini diye ki bedidin bak kare ki bu çare gele kesade nabek heye başa şanoy gereye listik heye o heye le kare ki terak ve karın bejin neteni bir listik var neteni bir niviskar ve gireyi de verdi mesela serencama yani hafızaya hamu jnudu yeke hatta 2013'den de yani derbare komande hem listike van o agahiye ber hemek başa zide un nay pedekirin iro le yani disaji jbo le kolera be jbo khondavan shanogeram be yek kitebeke jbo serbori yashanoga kurdi bo bakur hafızaya koşa. Bu bu bir dikinin bejin. Mirza gelek kitabı mı yani? Gelek şanı nameyi yüce yani. Le ek hatına çapkırın bakası ayrı berdesini. Nay bana ku metnek şanı hatta bir çapkırın serburi ekdin de. Yani iro mesela ben bejim ezhaşı a Fransiye bu le a İngilizce ji Hacı Ebu ile kendi bata çapkın hayır bir şey sunuyor bu. Listiken Mirza'yı ki Fransi mesela Nari Oşakhane ne sanıyor? La Artes. La Artes'i hatiye belakırın. Lehin Kurdiyave mesela Kurdiya Tilbisi Kurdiyave ne hatiye çapkın? Sarı mesele imlecim. Ya avul Raşe Şevi Kurmancı Aveci hem Zazakiyom'da vakidin ev o Berfin Devkariye havra dedisandı bu. Daman demide de Hemeliye veci. Her bu Berfinji ve Distikvanji evlis performansı ki serkefti bu. Daman demide de verde Distikin Tumeli enerji kuralı. De verde Disko 5 dolayı o bu kaleki gor her seri Distikji Jali Mirza ve hat sahne kirinici. O daman demide ben bejim bak dirici bir pisan ve rezeye de öbeğe çarptırın ve diyorum ki eğer hey bejim. Valla bir bu öptün eğer mesela dedim bu Hazar Hacı anda çarp bu ben ya çar sağla şandı bu bu yani Abdullah Kesmin cümün hastı bu bu eşiğine bu Hazar Çar'dan da şan bu Hazar Hacı anda çarp bu. Ya tekste mi şansa herde tekste mi hani bu Çehabadiji ba Abdullah Keskin'e evi çap geldi Dornay şanı ya rast Hesani peşi dedi roman ciro kalbes çaptıgın işte dekolin dekolini kitabın dekolini çaptıgın bu her idavi eğer vakt mine eğer Çoğu yani Reza... Böyle şanoya ekmeşi hep o serveye ki te bira, te bire o... Her idavi şanın ama te çapmış belki ne yapıyordun. Yani vaki disiplini indim ne yapandım. O dire vaki mi koy yani bala ki taybet ser hemen ancak bir çağrı insan için bekirin bu kuyunu. O yani jibo ve şampaneci arası per zahmete yani pere ki jere harçlıkın و نایف رو اتن و بدندداری
بی کاریم کن یعنی و من هم بس یه وقت دنبه تیم فروتن یعنی کم بجی دشانو نامه براستی زحمت به فروتن فروتن آویج و خوندن آویج بپرسید که خوندن جی یعنی ایرو وقت ادبیات شانوی ترکیج ده ده همون زمانانج ده گوری وقتی دن کمه هلبت لی دکورمانجی ده هلبت نوک ویه که دبینه لی دیسا جی افکار بارهنه ده نابره رنگر در باره میرزاده تشکی که بو بخوازم بپرسن ده ده یک و یک کارم بیش بگی و تماشه کربه یعنیش نکربه از وینه زنم لی هچی تماشه نکربه پشتی که سر صحنه میرزاوک يعني هيك بدي تبع شو نحو جيز نجم تشتكي دنا از خاطر تشتكي باستيجا بكي نيزي بازل سال خلچه بيجا تشو بينما از بستكي بكي تما شدكم بستاريج هم شهر و جانت دعوان كنو شرطو بيج هرتم گلی خراب بود بكي بو هنكي باشتر بنزن زنما ما سج بو مردیني بي سهمان تشتا هیچ سهنه كتمتنه Yani mesela bir fikirlerim var ki de Becim'i neydi? Sahne kıkka bana Becim'i başladı bana. Yani şartı fiziki de belki Becim'i tarafı, hiç sahnenin, hiç mesela belki realistik nâine kondi mi? Bazı kondina ve zahmet, kurduna ve zahmet, tamaşıkırına ve zahmet, ve bu sahne değil. Orta sahne hem uyuyacak, Recep Cihan, bir sürü yazarın psikolojik mazıntı hem uyuyacak. Ne uyuyayı, elden belki bir sürü problem var. Le Mirza Metin ya şu an kesen ko her tüm bu azevet yok. Bu ilo ve men edi tamamı yani ev kriya. Eşi bir motivasyonu gelir ki merak ettim. Yani çı bu ev akıda ko ille hiya zekim. O kadar hem uç iştirak ve ille hiya zekim. Yani ev merak ettim gibi yani. Valla kare gidiniz lan. Evet. Eskarlık sağlık bunun. Nesbe کاری شانی کرد یعنی دست به این بنا شانی کرد مصاحبه ایش به بطن ایک راستر و حتی به هزار یکی باوی که اماتور سپیره موجود بود و پشتی به هزار یکی من بریار اکدا گوش خیلی کاری شانی از ایتو تشتکی ناکن و از ای دبارا خوشی بشانوی بکن من بریار دا یعنی چی آوایی به برابر از مسابقه دوام میکن مجربان جی مج کارن جدا جی چن کارن جدا جی مجربان چیزانم یعنی کافیه که بکر پشتی ده ماه میفلاس کری یعنی نزام یعنی گاوا هر دو جار نه هیچ جایی او دخواز از هیست کم دی یا کاری که جدا چه میکن و نکی Para kazanç mümkün o hani ki sene bu değişenin için derim ne haber yani şeyimin maçı seni o kafa ez kare şanı verdik hem dedim isim o bir istikvan aradı kadettim ve çağı dilim haddi ben o bu ez kare şanı verdikim ez bir çıkım tabiye ki yani ve ez ve peşi daimim jüberko şanı şanı geri شان موسی در هنری دستیوانی چه بر وکی پیشه که نایدیتن از جی امن از دبین پیشه هم نبا از شانو نوسی و در هنرن جارنا دستیوانی جده کن و از بوی پیشه دبارا خوب بکن و بوی پیشه از همو جیان آفار آفار بریا 20 سالا من بیا هر بجارت باره یعنی هر دن زحمته یعنی خیبتی جبو شانو یا کردی هر دم زحمت دارم. دمه که هیسان تونه کومه رو بیجه او سردمه که اوها بو و شانوی کردی رابو سر پیا و تماشاوان گیش تماشاوان این خواه یعنی او سردمه چاره سریه مرد دکاره مینات بده لی از بخواه سرنا بخواه از دوستانا فکرم جبر که چیزا هم یعنی ست هب شاره دارین کرده هبون و ست هب شانوی این کومه شانوی کرده تونه بود یعنی زلوم از جز بسانا بینیم که سردمه که اوها بو شانو یا کدی را بو سر بیا اینجا موتوفرسیون که دن تیشتا که پر بنگهین بونم از چما بی کاری دیکن لیستن تیشتا که پر هینیه
Yavan ten dünyayı dibin şaşmayı, hafmayı, haşmayı ders bir taklit edildi. Bu ders bir listine edildi. Taklida babi akıdıkın, taklida dayıka akıdıkın. Çi kez derdole mehim taklida olan dikin. İcalistlik bir bir ders bir edildi. Revşa bengehin pır caran emcibir dikin. Ya ben bizim şanı o kara ki piroza, şanı o nizamçıya, şanı o peydiye, şanı o hevciye, şanı o kurdi hevciye. Zihin civana, eri dibek o piroza, dibek o peydiye ve le tişte ko peydiye listike. Dile herkesi de hek o küçük beji, direj beji, kın beji, mezin beji bilize. Notu pencan da hendik ma bu ko ezherim sereçi. Ben bir yerde bu ne biçiyor? O roje cümle mamusun rola gida o müzik kalacağını yani ya rola o kapti o kesin ko tekili dağıtın mı koherim tekili amacı kutbu işte seçer meha hatın neçeme lavanda çanda mezoptan İstanbul'a indiydim. Bütün hava uçmanayı dengi de hat biri biri olan bu az dedizim az dedikim dedizim ben devam ettim ev bu az dedivirim bu göre saya ve listik az karım göre bak listik listin ev teyge ev tefger becim ev çalaki listini pırt işte ki bengihine o az hemu برهمین خواه بسر وی فکری آباد کنید و گاوه بلستیکوان را جد خوابتن دکفن پی حستا لستیکوان لستیکی جکو تی جکی در ایوان تی جکی در لاشه تی دکفن پی وانا گاوه هم گوهن دا دگرن تشتگی چاندیه نه هم نا فکرن از دلیزم نا لیزم نا فکرن همه دکفن نا گوهن دی او هست او داخوازه هینی هبونی جکوته و گاوا از دنیسیم جد که فن پیوان پرسا و گاوا میسته که چه دکن جد که فن پی پرسا یعنی کرتاسی ما موتیواسیون هر آلده افر اینجا کنم سپاس با سپاس با او چند هینی دکو تشکی خوزایی مثلا بلی چی ماجی براستی مثلا خواندروان دوی مثلا رومان وقت وقتو شبو باشن خانه جی باش و اینجی تیم فرو تو نه تیم خوانده به حسانی هر بس جی میسا چی ما مثلا یا تیاترو چون بلو هر رو اجبو و هر رو جی دپرسم چون هر رو جی سپور شانوی نه مثلا یعنی براستی جی چی ما هندک تیم خوانده یعنی او زحمتی چیه چون بلو مثلا صحنه تو نهی یعنی او میریه تیم دبیشن یا چون بلو مثلا او رو مثلا دکیر نایه لیستن جلو ما نایه خوانده یعنی تنی خوانده مثلا تیری ناکه یعنی خوازیان جی ببینه جی یعنی او پرسکریکا دنابدارا مثلا خواندن و خواندن مثلا کرتوب چیه؟ او اصلنگی چینه؟ یعنی پرسکریک چینه؟ بهم کوکا دریاتا شانوی بنه یعنی دریابنانا کبن در 2500 سال دریابه شانونام جبو خواندنه نا جبو سحنه کرنه یعنی بیسانده ایجا سرده به اینجودا هنه یعنی هم نویسکار هم شانونوس هنه جبو خواندنه جی دنویسی. گاوا تو بد که تو خویی تانه کجی فکری. هر بدتی ساجی مثلا استیکن شکسپیر یعنی زمانی که بلند زمانی که هر بستی هاتیار استن مرد تانه که ادبی جی جدیره. لی پر جاران جبو خاندم خاندوانه که ریزه فامکرنا خودین وان شامنامه یان زحمته. جبر کو افکرامنا منه گوری افکرامن شانونامه سدی هفته سدی هشته تکنیک میساندن شانونامه و تو تکنیکا خو آفاب کی دور ویا به گوش بکی ره بکی و جلوما فنگرنا پرودنون هر دن نه هسانه قاسی چیروکی کی قاسی هر دن رومانه در تکنیکی رومانه میوسه در جی
تکنیک هل بات کرد لیشانو زیاد زیاد مثل بوری فکرامن مثل تکنیکی تکنه بکی یک جه سدم افکو زیاد نایم او وکی میگوی یعنی دیروکا شانونوسیه ده تکست جبو سحنه کرنه این نویساندن بسر بسر ویکی وقت گوی میناکا شکسپیر وکو دری بربلاو یعنی وک بیجند شانونوسیه ده ناوی شکسپیریه کنه بیستیه کس فونه مثلا او تجاری شکسپیر شانوی خوش بود چاپ بکنه نویساندیه پیشتی مرناوی بکاسی بازه سالا وک بیرانینا حوالین وی در دورا وی هم دیمستاده تنه دیوانه که وی از نشاش مکچارینی این وی مبینا بره بیجه سونه این وی تین یعنی وانا به چاوی خود بینه وی دمی تی پرتی خوندن یعنی کس وی دمی نل هیو یا شانوی به چاپ کرن و بخوی نه یعنی راست راست حتا بیجین یا بویی شکلی مثلا شکسپیر تو جاری شانونامه خواه ندیدیه و کسی شانونامه نخواندیه لی او دیساجی در هر سردمه در شکسپیر یک دنه هیه در هر ولاتی شکسپیر یک دن دی زالی ای رو خواندنه هر کسی در باره شکسپیر ده یعنی شکسپیر رویه شکسپیر جه یکی ویده تر ده رو ما مروب نکاره تنه وی بنویسه یعنی به سینار بکن یعنی او تجاری تمام نویسان دیه آتیه لیستن بخواه زن پیجی که را کیجان رول نویسیه لی جبوک بخوانده یعنی تو هول دانا وی تو نیه یعنی بوه یکیجی یعنی سرده جبو سرده ماوی تشتکی ده یه مثلا بانکیج بری شکسپیر بچند سالی نویسکاری یک دی انگلیزی ده مثلا بجن آکو رونشتی تو نیه نو کسی ده یعنی بری شکسپیر نویسکاری شکسپیر چند سال بری اوی یعنی که نشوپیه که نویسکاری ها انگلیزی ده یکی بر بچاوا تو نیه البته وی هبن اما بیتر اوانا تشبن ای یعنی گلی کس تشبن هبن البرای ده از ویا بشم وک بفکر ده ویا ده میزا دستورتا بس وازم بو اودانا تا میزا بیتر مثلا بشم متنین خواه قاسی که خواندنه ای که امیم بیشن بیتر ای که درفتین و گاربه به نبه ام بیشن به نویسکاریه که کلاسیک بیتر به بیشنیه که ام همدمی بیشن حتی ام کارم بیشن به جربینه که جربینه نوه دو خوازه به ایکی پینه و پیگشی آنیه مثلا گلک بر همی خواه با باوایی که بیشن صحنه‌ای جیبه گوتنه که وی چند انسان آخوین راستی همان فکری از دیشم مش بومجی وقت دیانا گوتنه که بیکی بی و پشتر عطمشی نه عطمشی نزده زنم دو گوتنه که دو گوه مثلا دشانوی کرومانجی ده نویسکاری کرومانجی جی همان دشته خواندنه کرومانجی جی هوا یا بجارتنه که تونه تصرفه که ضروریه یعنی و شانونامه یک پر راحت یعنی نویسکاره بدکاره ده کسا شانونامه یک ده کسی بنویسینه که ده لیست کنه یعنی او اگر کنت نویسن بدش بود ده کسا و یعنی جی تو دکاره اوپره که گشتی بزن که ده دکو بده لیستن ان موزیکاله که او موزیسیان یا نه ده تره موزیسیان موزیسیان شانوه ویلکوه لما به امبیشن تصرف که جبری او یک اوتو سانسوره که جی رفت براستی و یکی ایرو از بخواجی احتمال بزن او جی بیی که حساب بدیتن به تصرف که افتش تیگر یعنی مینا که لیستگ اکتبه نفسینه لی او لیستگ اگر که ده وقت نیز ده و نیه لیستن با چی تسری خواب بیشی یعنی اش تمام سری خوب بیشینه، اوه تری باطل مینه. مثلا گویا وکو بکاره به پیک بی. لوما هم بیشین لسر تئوریه مرد کاره گلک تشتی ببیشه که از تیمتون ده از بوه که بیشیم کاره کرنجی ایکو ایرو دکجی تشتی اینکو پیکانه
yani ihtimala bu ایرو اقتصاد وقت سباعی که امبارح پشاندانای راحتی بکار به بکرین، او کاره. لگوروان درفتین، آنجی بی درفتیا، تصرفین دریا کو خاندان آن تماشوان پیزان به لگوروانی که اف کارو خواد، بشکلی که دمشینه. اوج دمشینه، امجی بیشکلی پیکتین یعنی. کار بیشکلی میشن اگر کو Ma dostlar, vatandaş hepsi Türkiye'ye belki taşkoğa bu minat dökülere ben. Sen yapayım. Belki işte bir şey istiyoruz. Ne dokundun? Neş tekste şanlıyı bu edildi. Belki işte manevi gelmesi diye. İşte şey istiyorum. Hissi yedim. Bak bak şahane dedisi ya. Bak helvesi. Helvesi iyi. Tekstin Shakespeare'de Pandora Yunan'a kabın. İntikarım da hattı bu bini. Ya imagine yani tekstin Sophocles o Euripides bana kuyni zamanaki helbesti zamanaki bilind o zamanaki ciddi bera hani o şuha yani o zamanaki de Yunan'a kabın da ava bu ya tragediyen de avabuye jirutiyelin de, mitosan de. Ya Shakespeare hem meseleyin diyor ki Mirkhaniye teksteyin kadar hem ji mitoloji karan ya. O ihtimal etmezin, yani şu an ekolünler dübeycin yani ya, o teksteyin yavunan akabın huandiye o beşikle ki berdevamiye yavunan akabın. Belki tekstin iyi prani trajediye. O herbet komediyacı nivisan diye de komediye edici. Aman zaman şimdi ekip karaniye. Hem komedi nivisiye hem zaman eki tam eki vejim helbesti bere merit bine. Yani de şanunusiye nujen deji. Şanunusiye hafçak deji. همان تأثیر، همان باندور مرد دکاره ببینه جبر هگر یعنی شانونوس حاکمی دیروکا شانویا جهانی ببه یونانا کبن بخوینه که تو نکاری بی یونانا کبن به حیثانی تشتکی نو آوا بکی جبر که نوی داری مدلی که هاتی آوا کرن بنابه کومیدیا بنابه تراجیدیا مدلی که آوا کرنه و ادبیات در جی درباستاره modelin peşin çibin en paşin lisel van modelan hava kırna van modelan zeydet kırna van modelan nırhan dene u şuara reyn nu ve kırna bimin Shakespeare ji bandure kuhal lisel vi heye u zaman evi ji bu işli hava bu yazı Sipas başlıyor Yani ez gava derketim İstanbul'e derketim arasız pır caran ser şanlıya kurdi na fikrim yani pedigin ve pıskrekin ve ser yani baveki gişti na fikrim çe de be şanlıya kurdi de elbet şopinim jider ve şopinim hatta jider seminde biçim temaşajı dikim ve جبو خواهد تشنا درخن گوه از تماشا دکن گوه از شوپینم پرسا کیم از کیمه پرسا کی بنگهینه جبر کو از همو بر همه نخواه هم دیدن کو بسر چاندا کردهیتی آبا کن میتوسا کردان، میتویلین کردان وبیجیه، تکنیکی وبیجیه تکنیکی اندنگ بیجیه، چیروک بیجیه
دبرشی چزانم یعنی گلکن و سروان هر دبم و تکستین خوژی بر همین خوژی سروان دشتانا هر دبم آفا بکن ل اروپا جدر به دنیرن ل از شانویا کردی نانرتیم از خود نرتیم از چه بکن از کیمن جبرکو مسئله کوهای تو چی در بی ولی کو شانویان گلک جدا تماشا دیکی ولا آلمانیا یعنی اوکا نافندا شانوی و هر تشتی کردنه یعنی سر صحنه تشتی که کنه کردنه تنه ایدی نمارا جلو ما گابا تو تماشا دیکی بی زانبون احتمال هی که تو تقلیدی وان خراج بکی تشتی که تماشا دیکی تقلیدی دیکی جلو ما جو بنا که از خواب پاریزم از هر جاری که تشتی که نو دافرین مشکوره بپرسیم از کیمه از کیمو استانبولیم از کتبون پیچه در کردستانی از کتبون پیچه پرسیم من چی بون از دال که از خواب پاری جوی هشمندیا نوانه اینکه ده اگروپی اورینتالیست و هر وها میتینگر کولونیالیست جوی کردستانبولی جی لبشکه هوایه هشمندیات به ترکی آواده به ترکی ده فکری به ترکی دخوینی و همو تشتین خواه به ترکی ده نرد مبسالان شانویا کردی چه کریه و همو یعنی از فدی دکن بیجم همو پروواین من به ترکی بو تنه مصر نسته کسر سحنه کردی جا همو جیانا من به ترکی نسته که نمه کردی یعنی کردی تنه ده سر صحنه ده اجاز گابا در کتن چون آلمانیا از به حسیان کو گابا مرف کردی به پیوه و بنر اینه گلک تش جدا ده ده پر جاران پر از دریش نکم بیا بیشم بخدیم پر جاران جمعه ده پرسین گابا هفیوین اگدی بو رپورتاج اگدی بو کرد تیاتروسو مو کرد چه تیاترو مو اجا گابا او پرس ده ها براستی ده شیمه ده جی ناکو که چیه ده با یا براستی هم کرد تیاتروسی چیه ده کن کرد چه تیاتروسی کرد چه تیاتر چیه ده کن یعنی ناکو که یک دست پیده کن گابا از چوم آلمانیا ایسا جمن بلکه اوی دمکن اینجور که بیوی وشکندان من گو پرسین خواهگر اون کردی بشینن از کردی برسی کن نیدی از ترکی برسی نادم درباره شانوی کردی ده از ترکی نافهدیم گو او جی شاندم پرسا اول کرچه تیاترو مو یعنی شانویا بو کردی آن شانویا کردی نگو گاوه از به ترکی بفکرن ناکوکی هی و از کلمه ناکوکی گاوه از کردی بفکرن به کردی دم نا بیشن شانویا بو کردی دبین شانویا کردی چی دکن هم دکن دبیشن شانویا کردی کیم به زیده به قلس به مزن به باش به نه باش به نه پاک فرق ناکن ام چه دکن هم جهیل از بیشن شامل کردی ایجا به کردی به فکری و کردی به نرخینی چه ده او ده سلال ده بره صافی ده بره تشتی نوسا از بجیم آلمانیا و اوپرانی جاف دلی نخوا جبو کاری نخوا کارتینیم جلو ما جی نرخانده نکر گیشتی نکارم بکن جبو شامل کردی جده آنجا از پشتی که بگریم آلمانیا از دکارن خاندن اگه بکنم چه برکو از دو هفته از دو هفته قبل باتمانی تهی چند هفالا دسته که انتخابتن و رفشه باتمانی دبینم بین دکن سوکو کولانا بین دکن چاب دریا دکن حتی مردین الفی داری چاب دریا دکن آنجا بکفم ناف شانویا کردی کو یعنی کسی این پیش آبوی زمانی شانویا چه دکن ناف وانده آنجا دکارن تشته که ببینم بین دکن تام بکن موسا نرخانده نکه جدر و لاس جنابی نرخانده نکه سپاس والا دوی مجاری سر سینمای کردی جی همان مجار تی نقاش کردن من لطوع لاتینه دیتیه که
زمانی که دن برهمک آفرندمن و او برهم بویه گلکی بویه مال گلکی دن نه یعنی زمان کردی نه به چیه ممایه یعنی جبر که زمان نتیشته که اوهای یعنی زمان نتنه معنی زمان دنگه همان دمیده او دنگی که جحناوی ما درد که به جدلی ما درد که به جسنگا ما قفسنگا ما درد که به و او دنگین که رفرانسی سدان سالان دکن دنگین دایک و پیرین ما دنگین باب و کالین ما دنگین او میتولوژین ما دنگین ریتویلین ما اوانا بشارتین ادناف زمان کردی ده دنگه یعنی و بانگی بسدان سالان که یعنی چوا بیشم یعنی او خزینه یا بسدان سالان ناف خود ده تشیره نه تنه معنی جلو ما دنگ مهمه اموی دنگی نکن تشتگی من نامینه جلو ما یعنی دوی حلبت بکردی ده یعنی از فیلم که به ترکیجی، فیلم که شامله که به ترکیجی مجرد درباره کرده ده به فرق ناکه از وکی مال کردستان وکی مال هنر کردی نابید او دیتی نامنا شخصیه باشن مرحبا با گلک سپاس با حاطنه و gelek spas dikin Bilal ve Markulo performans ve Şanxaneyem navesta ve çetöy zedü ku bu sedem satın dik verdini hem cibo kargı hem cibo veya haftini mala ve hem yanı var. Ata Batır ve Sabi gelek spas. Yani bu hazır bir teyze alıp teyze ederim.